Дорог биендагони гиромие барномеи футболи Осио асвамо ва шумо дарбореи футболи Тоҷикистону, Ӯзбекистону, Афғонистону, Қирғизистону, Қатару, Чин ва ҳамчунин Кореяи Ҷанубӣ ҳарф мезанем. Инак дар таърихи футболи мамлакат боз як саҳифаи нав навишта шуд. Бори аввал дастае, ки дар лиги якум ҳунарнамоӣ мекунад, соҳиби ҷоми мамлакат гардид. Ин ҳафта дар варзишгоҳи марказии шаҳри Ҳисор бозии ниҳоӣ барои ҷоми Тоҷикистон миёни дастҳои Равшани Кӯлоб ва Хатлони Бохтар ҷараён гирифт ва таври аллакай огоҳ шудед ба дастаи Равшан муяссар шуд, ки бори аввал дар таърихи худ соҳиби ҷоми Тоҷикистон гардад. Тамошо мекунем. ҷоми Тоҷикистонро ба даст овардан барои дастаи Равшани Кӯлоб бори аввал нест. Танҳо ин бозие, ки ҳоло ҳассосу бисёр ҳам зебо буд, барои футболи Тоҷикистон таърихӣ аст, барои Равшани Кӯлоб ҳам, зеро аз лигаи якуми чемпионати Тоҷикистон то ба ҳол ягон дастае ба гирифтани ҷоми Тоҷикистон шарафёб нашуда буд. Аммо футболбозони дастаи Равшани Кӯлоб ин корро карданд. Ҳанӯз соли 1994 Равшани Кӯлоб бар Шодмони Ҳисор бо ҳисоби 2-1 ғалаба карда соҳиби ҷом гардида буд ва он вақт дар лиги олии ҳунарнамоӣ мекард. Як бори дигар соли 1993 бо Ситори Душанбе дар силсилаи зарбаҳои баъди бозӣ мағлуб шудааст. Дар бозии финалие, ки мо имрӯз дар варзишгоҳи марказии шаҳри Ҳисор дидем, тавоноии дастаи Равшани Кӯлоб боз ҳам баръалотар намоён шуд ва футболбозони ин даста ончуне бозӣ карданд, ки барои дарвозабони Хатлон Куае Годсон як қаҳрамонӣ буд. Маҳз маврати фардии ин легионер Куае Годсон буд, ки Хатлон дарвозаашро аз голҳои хеле зиёд эмин нигоҳ дошт. Дар ин ҷо баҳсҳо хеле зиёд ҳам буданд. Дар ин ҳолате, ки қоидаи бозӣ вайрон карда шуд, довари вохӯрид Насрулло Кабиров ба он эътибор набудод. Ҳатто инҷо мумкин буд, ки пеналти ва корти сурх ҳам нишон дод. Аммо ин корро накард ва бозӣ бори дигар бубинед. Инҷо аввалан Каримовро аз пой меафтонанд ва баъдан Наврӯз Рустамовро, вале хуштаки довар хомӯш буд. Ба ин нигоҳ накарда, ӯ бо як ҳаракати дигар дар қисми дуввум тавонист ин камбудии худро ислоҳ кунад. Чӣ тавр мо инро хоҳем дид? Футболбозони дастаи Хатлон кам дар хати ҳуҷум буданд, вале онҳо ҳам имконият, фурсат доштанд, ки ҳисобро баробар кунанд. Узоқовро мебинем, ки ҳоло дар ин ҷо зарбаи хуб зад, вале муҳофизатгарон онро баргардониданд. Дар натиҷа, дар назди дарвозаи дастаи Хатлон қоидаи бозӣ вайрон карда шуд ва футболбозони дастаи Равшани Кӯлоб дар дақиқаи 67-ум, ҳоло ҳамин ҳолате, ки мо ва шумо мебинем, бубинед инҷо чӣ гуна ин ҳолат ҳатто метавонист, ки бо таъини ҷазо амалӣ нагардад, чунки инҷо қоидаи бозӣ мисли пешина ҳолате, ки буд дағал вайрон карда нашуда буд, вале довар дар ҳамон як қатъиян таъин кардани ҷазои 11 метра истод ва зарбаи ҷаримавӣ ба дарвозаи дастаи Хатлон таъин гардид. Онро Далер Шомуродов ба самар расонид, дақиқаи 67-уми вохӯрӣ буд. Ба ҳамин тариқ ин тӯби задашуда тақдирсоз омад. Равшани Кӯлоб бо ҳайати Рустам Ризоев, Ҳасан Рустамов, Далер Шомуродов, Саидамири Саидаҳмад, Музаффар Назаров, Сафарали Каримов, Абдураҳмон Нозимов, Далер Чолов, Саидхони Амрохон, Наврӯз Рустамов, Зокир Абдулхайров ва инчунин онҳое, ки ба дар қисми дуввум ба майдон омаданд, корномаи худро рангин карданд ва ҷоми Тоҷикистонро ба дастае, ки дар лиги якум ҳасту ин дар таърих тавре гуфтем рух надода буд, ба ин даста мансуб гардониданд. Дар ин поя ғолиб бо 20,000 сомонӣ, оне ки дар қисмати ниҳоии бозӣ кард Хатлон, бо 15,000 сомонӣ сарфароз гардиданд. Соли оянда дастаи Равшан шарафи Тоҷикистонро дар ҷоми Конфедерасияи футболи Осиё ҳимоя хоҳад кард. Албатта дар ин маврид дастаро зарур меояд, ки шароити худро ба талаботи мусобиқоти байналмилалӣ ҷавобго гардонад. дастаи эсхатаи шаҳри Хуҷанд ҳафтаи гузашта аз лиги якуми чемпионати мамлакат
پس از رفشن کولو پیش از مهلت از جای دوم به لیگ اولی روخال گرفت. این دسته در دوره گذشته با غالیبی جومی تاجیکستان یعنی امسال رفشن کولو وخورده با نتیجه 3-0 پیروز شد. همه در بازی های لیگ یکم غالیب اعلام نشده است و دو دوره دیگری باقی مانده قهرمان را معین میکنند. باز درباره یک مسابقه دیگر که روز یکشنبه به انجام رسید. با تشبث فدراسیون فوتبال تاجیکستان امسال نیز چمپیونات کشور میانی سابقه داران گذرانیده شد که در آن 9 دسته شرکت ورزید. پیش از مهلت دسته رمیس اسپچک عنوان چمپیونی را به دست آورد. دسته رمیس اسپچک 23 سال باز در میدانهای فوتبال در مسابقه میانی سابقه داران اشتراک کرده در آن غالب میآید. اگر سالهای پیشین دسته ها تنها از شهر دوشنبه در توین یک مسابقه اشتراک میکردند، پس سالهای اخیر این مسابقه شهامت نو ببر کرده دسته ها را از سراسر کشور به هم آورد. در نزد فدراسیون فوتبال تاجیکستان کمیته سابقه داران فوتبال تاجیک تاسیس یافت که بهر پیاده کردن چنین مقصدها فعالیت میکند. چون ما در وخوری دسته های رمیس اسپچک و دولت صادق نهای وسه حضور داشتیم، بازی نهایت زیبای بین دسته ها به مشاهده رسید. تقریبا 9 نفر بازیگران سابق دسته منتخب تاجیکستان در حیات هر دو دسته هنرنمایی کردند. در این قطار سوراب حمیدوف، شجاعت نعمتوف، عادل ارگاشف، یوسف ربیف، بهادر صوفیف، منصور حکیموف و انور نورقلوف را نامبر کردن ممکن است. آنها بازی زیبایی را نشان دادند که سزاوری هم تماشا بود و هم تحسین و آفرین. بازی با غلبه نوبتی دسته رمیس اسپچک با حساب 3-2 جنبست گردید. دو تور رو از دسته غالیب شجاعت نعمتوف و یک گل دیگر را سوراب حمیدوف به نشان رسانیدند. از دسته دولت صادق عزت‌الله اسحاقوف دو تور رو به نام خود ثبت کرد. شهرام سمیه فوتبال بازی دسته منتخب جوانی تا 19 ساله تاجیکستان اولین توپی خود را در حیات کلوب نوش دینامو افتو در چمپیونات مالدوا به ثمر رسانید. این دسته در چمپیونات این کشور در مقام پنجم قرار دارد. در این وخوری شهرام 90 دقیقه در میدان هنرنمایی کرد و دسته او دینامو افتو در سفر بازی خود را با سفینتول گیورگی برگزار نمود. با شهرام میسر شد که در دقیقه 15 با ضربه سر توپ را به دروازه صاحبان میدان روان کند. گل جوابی را یوری سمیرنوف بعد 4 دقیقه به نشان رسانید. یادآور شویم که شهرام سمیف از دسته شریف با دینامو افتو به اجاره گذاشته است. باز یک خبری خوش از هنرنمایی فوتبال بازان تاجیکستان. یکی از ستاره‌های فوتبال تاجیکستان یعنی مملکت فتح‌الله فتح‌اللهیف که این سال با خوجند سایه مدال‌های نقره گردید، کارنامه ورزشی خود را در دسته چناینی هندوستان دوام می‌دهد. چناین یکی از کلوب‌های بهترین هندوستان بوده، دو مرتبه عنوان چمپیونی را به دست آورده است و در گروه ای جام کنفدراسیون فوتبال آسیا مثل استقلال و خوجند هنرنمایی داشت. در این باره برنامه مفصلی ما رو با فتح‌الله فتح‌اللهیف روز جمعه ساعت 21 تماشا کنید. میگذاریم با بازی های چمپیونات های کشورهای آسیا. بازی های دور 19 چمپیونات ازبکستان به انجام رسیدند. در این دور دسته نوبهاری ایسانی پنجشنبه بار چهارم پای در پای بازی های خود را با نتیجه مساوی به انجام رساند. این نوبت نوبهار در میدان خود متالورگ بکوباد را قبول کرده بازی را با نشاندادی 1-1 انجام داد. پختکار شهر تاشکند بعد هنرنمایی خیلی زیبا در لیگ چمپیونهای آسیا که تا به بازی نهایی رسیده بود در غربی آسیا با چمپیونات ازبکستان برگشت و بازی خوب و جالب هم نشان داد. در اینجا حالا این اولین گلی که فوتبال بازانی پختکار زدند از این حالتی که ما دیدیم در حقیقت حالت غیربازی بود و توپی اولین زده آنها به حساب گرفته نشد. ولی بعدا فشار به سوی دروازه قیزلقوم خیلی زیاد گردید و فوتبال بازانی دسته پختکار در دقیقه 17 یک گل زیبایی را به ثمر رساندند توسط ارین دردیوک و توپ خط دروازه رو عبور کرد و حساب گشوده شد. این حالت خیلی خوبه بود که فوتبال بازان دسته پختکار حتما با گل انجام دادند که این کار رو کردند. در مقابل دسته قیزلقوم پختکار 30 مرتبه بازی کرده است، 27 غلبه دارد
و یکون بخت ندارد که این خیلی نگرانی کننده هم بود. در بوزی این دفعینه در دقیقه 28 کلیچف از پس خوبی مرگیف حساب رو برابر کرد یک بر یک. ولی این یک گل بود، تنها گل شرف که فوتبال بازون دسته مهمون در این وخوری وریدی توری دروازه پختکور کردند. بعدا یک هجوم خیلی خوب اولو همدامف یک پسی خیلی اولی میدید. در این صورت سایفیف که خیلی به دروازه نزدیک بود به یکون مشکلی توب رو وری دروازه میکند. یک گل دیگری فوتبال بازون دسته پختکور در دقیقه 76 توسط ازمایلوف وری دروازه کرده شد و پختکور بولادچی 3-1 غلبه به دست آورد. در چپتی ازبکستان مبارزه برای جای اول بسیار هم شدت میگیرد و پختکور با 44 امتیاز در صدر جدول قرار دارد. در زینه دویم اگمک با 42 امتیاز نصف باشد. در زینه سیوم این دسته ها برای عنوان چمپیونی مبارزه خود را ادامه میدهند. دسته های فوتبال کشور قرغیزستان بعد با انجام رسیدن چمپیونات با بازی های نیم نهایی جام قرغیزستان روی آوردند. دسته الای در میدانش با نفتچی قوا آزمود. در وقتی اساسی و ایلوگی حساب شده نشد، از سلسله ضربه های 11 متری بعدی بازی الای با حساب 5-3 پیروز گردیده با فینال روی یافت. در جفت دومی بازی ها عبدش اتا با الگر روبرو شده با نتیجه 1-0 غلبه کرد. اکنون الای با عبدش اتا در وخوری نهایی با هم خواهی آزمویند. غالب جام قرغیزستان با بازی های جام کنفدراسی فوتبال آسیا رو خط میگیرد. در افغانستان موسم نهم لیگ برتر پایان یافت. در بازی نهایی شاهین آسمایی با سیمرغ البرز میدان دوری کردند. بازی نهایت جالب این دسته ها مخلصان را به وجد آورد. حالا با خبرنگار ورزشی افغانستان فیروز مشعوف در تماس می شویم. سلام آقای فیروز، ما رو می شنوید؟ بله، صدای شما کاملا دارم. بازی های فصل نهم لیگ برتر افغانستان به انجام رسیدند و رقابت نهایی چگونه صورت گرفت و احساس باقی گذاشت؟ بله، روز جمعه لیگ برتر ما در فصل نهم به کار خود پایان داد و تیم فوتبال شاهین آسمایی یک بار دیگه به مقام قهرمانی مسابقات رسید و این پنجمین عنوان قهرمانی است که تیم نماینده پایتخت افغانستان به دست میاره و کماکان با 5 عنوان قهرمانی پر افتخارترین تیم 9 دوره مسابقات لیگ برتر فوتبال افغانستان میشه. یکی دیگر از موضوعات هیجان و شور حال خوب تماشاگرای ما بود که استقبال بی‌نظیر بود نسبت به سالهای گذشته و فکر میکنم ظرفیت خود استادیوم کاملا پر شده بود. در روی کنار روی صندلی ها همگی استاده بودند و دور تا دور استادیوم جایی که اصلا جای نفر نبود، مردم آماده بودند روی دیوارها و بازی رو میدیدن و همونقدر که در داخل استادیوم نفر نشسته بود، به جرات میتونم بگم همونقدر هم در بیرون تکیت نتونستن پیدا کنن و نتونستن بیان بازی فاینال ببینن. هم خوشحالم هم ناراحت. خوشحال به خاطر اینکه فوتبال نشان میده چی جایگاهی در بین مردم افغانستان داره و واقعا پرطرفدارترین و مهیج‌ترین ورزش ماست و از همه مهمتر اینکه مردم ما متاسفانه بعضیا نتونستن بیان و بازی را از نزدیک ببینن که از این بابت خیلی نگرانیم. اما فدراسیون فوتبال داره تلاش میکنه که یک استادیوم کلانتر به زودی زود تأسیس بکنه که دیگه کسی از تماشاگرای ما پشت دروازه نمانه و همه بتونن بیان فوتبال ببینن. تشکر که این لحظه ها با ما در تماس بودید. امیدواریم که موسم جدید فوتبال در افغانستان از این هم جالبتر خواهد بود. در دولت قطر مسابقات قهرمانی فوتبال بازان با نام لیگ ستاره های قطر یا خود دور نجوم قطری ادامه دارد. در پایان دور چهارم رقابت ها دسته الاهلی دوحه بر کلوب فوتبال سهیلیا با نتیجه 2-0 غلبه کرده موقعش را در زینه اول استوار نمود. در لیگ ستاره های قطر امسال 12 دسته بازی میکند. حالا این بازی که ما شما میبینیم الاهلی با از سهیلیا یک بازی خوب نشان دادند و برتری بر جانب الاهلی دوحه بود.
الاهلی دوها 17 سال است که نمیتواند با جویهای نمایونی شیپت قطر نویل گردد. از این خاطر این سال در نزد آنها وظیفه دیگری شده است. بگر بغیر از این دسته ها الغرافا، اسد، الرایون، الزوحیل، الوقرا، العربی، السویلیا، الخور، قطر، همچنین الخوریتیات و امسلال در شیپت این سالا بوزی دارند. در این وخوری فوتبال بازان الاهلی دوها با گل های زده اردن پرس و عبدالرشید عمرو با کامیابی نویل شدند. میگذاریم به شرق آسیا. چمپیون چین با مرحله بازی های پلی آف رسید. دستهایی که در گروه های ا و ب از اینه اول تا چهارم را اشغال کرده بودند برای عنوان چمپیونی مبارزه را شروع کردند. سر اول پیشرفت گروه ا دسته گوانجو و ایورگراند با وخوری 4-1 نهایی با دیدار دسته خبه چاینا فورتونا آمد. قواها در میدان برابر نبودند. در حالی که ما بازی بین دسته های خیبه، چاینا فورتود و گوانجو و ایورگراند رو میبینیم، در همین ردیف گفتم به مورد است که شندین لونین، بیزین، گوان، اینچنین دسته های شنخای شنخوا، بو شنخای سیب، چونسین، لیفان، سیانزو، سونین و این دسته ها با بازی های 4-1 نهایی روخت گرفتند. این بازی خیلی زیبا هم بود. فوتبال بازان دسته گوانجو و ایورگراند بار دیگر نشان دادند که آنها در هر حالت می توانند که با کامیابی نویل شوند. هرچند هونگ و یین در دقیقه 38 طوری که ما دیدیم از دسته هبه چاینا فورتون با کشودن حساب موفق شد، ولی در قسمت دوم فوتبال بازان گوانجو و ایورگراند بازی خود را تغییر دادند و شاو سونگ وو در دقیقه 65 حساب را برابر کرد. چون در حیط این دسته بازیگران خیلی خوب و این ضربه همون شوانسون وو رو میبینیم که با گل انجام یافت و دروازه‌بان هم قریب بود که این توپ رو بگیرد. یخوین واو و ما فابیو کانوارو رو بیشتر نشون میدن، چون که این مربی خیلی گفتن در کور که با اعتبار در چین توانیست که دسته خود رو بسیار هم ماهرانه با پیش برد. و حالا در دقیقه 87 الکسون، این بازیگری که برزیلی تبار است و با حیات دسته منتخب چین هم شامل کرده شده است، از جزای 11 متره حساب رو 2-1 کرد و دسته گوانجو و ایورگراند رو به صف پیش برآورد. دقیقه 92 هم برای این دسته برابر بود و شیهاو گل سیوم رو وارد تور دروازه صاحبان میدان کرد و در نتیجه گوانجو ایورگان در سفر خبه چاینا رو با حساب 3-1 شکست داد. بازی های جوابی این دسته ها رو انتظار است و این هفته باز بازی های جوابی 4-1 نهایی صورت میگیرند. در این مجرا پیشرفت گروه ب شانخای سیپ در سفر بر صاحب جای چهارم گروه ا شانخای شنخوا غالب آمده نتوانست و دسته ها با نتیجه مساوی 0-0 میدان رو ترک کردند. همچنین بازی های 4-1 نهایی با شرکت چونسین لیفان با سیانسو سونین 1-1، شندون لونین با بزین گوان 2-2 خاتمه یافتند. در کره جنوبی موسم فوتبال به دور 24 رسید. این دور برای پیشرفت اولسان خونده بی‌برابر آمد. این دسته در سفر از پوهان ستلرسی زینه سیوم با مغلوبیت دچار شد. تماشا میکنیم. اولسان خونده در کالیگ کره جنوبی با 54 امتیاز در زینه اول بود و این دسته در مدار همه بازی هایی که گذرانیده بود 24 بازی همگی 2 باخت داشت. این نوبت با نزد پوخان ستیلرز آمد و از این دسته طوری ما گفتیم با شکست روبرو شد. مقابلت نهایت سخت فوتبال بازان پوهان ستیلرز اولسان خونده را مجبور کردند که با خطاگی های زیاد رو دید. حالا ایلیوشنکا را میبینیم که این فوتبال بازی اصلا روستابوره که حالا در آلمان زندگی میکنند و شهروندی آلمان رو قبول کرده است. گل اولین رو در دقیقه سیوم خیلی بر وقت با همین یک جست زیبایش با نشان رسونید و دروازه‌بان دسته پیشرف چو خیونو رو در حیرت گذاشت. فوتبال بازان دسته خوندای هم اولسان خوندای هم امکانات گلزنی خود رو داشتند، اما اون رو استفاده نبردند. قسم اول با حساب 1-0 به انجام رسید، اما در این رقابت باز ایلیوشنکا توانست با فوتبال بازان دسته اولسان خونده کارت سرخ آورد.
دیو بیولترز رو دیدیم که اینجا دستوری گرومی با کارت سرخ از میدان رونده می شود. تو این ضربه باز بیورن یونسن هم از دسته اولسان خونده میدان رو ترک کرد با کارت سرخ و فوتبال بازون صاحبان میدان باز یک هجوم دیگر رو تشکیل کردند و در دقیقه 71 بار دیگر ایلیوشنکو گل دویم خود رو دوبل خود رو به ثمر رسانید. در این مورد فوتبال بازون دسته پوهان سلرز بیشتر با خط هجوم میگذاشتند و بازی های جالب و زیبای خود را نشان میدادند که ما حالا این حالت رو میبینیم. این گل نوبتی فوتبال بازون دسته پوهان سلرز و اکنون نوبتی گلزنی با الکساندر پالوچویچ هم از سربیا رسید و این بازیگری که از کلوب ناسیونال دی مادیرا به این دسته گذاشته بود خودی همین سال و توانست که حساب رو باز تغییر دهد. پوهان سلرز در مدار بازی هایی که گذرانیدن 49 بازی در 16 وخوری غلبه کرده بود و 19 باخت داشت و امروز ترتیب رو دیگر کرد و در نتیجه با غلبه نوبتیش نویل گردید. این یک گل دیگری بود که از جانب پالوچویچ زده شد. دو فوتبال بازی یک سربی و یک آلمانی در این بازی نقش خود را در غلبه گذاشتند. دوستان گرامی با سرپرستی شرکت ویگافار با مرهمی پردفین آزمونی پیشگویی از شما توفا از ما رو ادامه میدیم. از نتایج هفته گذشته برمی‌آید که شماره اشتراکچان آزمون دور به دور بیشتر میگردند، اما نتیجه درست پیشگویی ها خیلی کم است. تنها با دو نفر یعقوب اودینا غالب آزمون نخستین و محمد نبیف میسر شد که این نوبت نتیجه دو وخری را درست پیشگویی کنند. چون جواب ها برابرند ما برای غالب را معین کردن از قرعه کشی استفاده بردیم. از شرکت پردیفین توب اصلی فوتبال به غالب سپریده شد. اکنون تو هفته آینده نتیجه بازی های زیر را پیشگویی کنید. دوستان گرامی در همین جا برنامه نوبتی فوتبال آسیا را با انجام می‌رسانیم. مقصد ما ترغیب فوتبال آسیا و کشورهای این منطقه است. باقی سربلندی و پیروزی شما آرزوی ماست. خود را احتیاط کنید.